باشلايلى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالىسى ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولغان ئىدۇق. ئەل مەندۇب دېگەن مۇشۇ مەۋزۇغا قەدەر داۋاملاشقان شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دەيدۇ، ئەل مەندۇب. ئەمدى مەندۇب دېگەن نېمە دەيدۇ. خوش. المندوب تعريفه: المندوب هو ما طلب الشارع فعله من المكلف طلبا غير حتم، بأن كانت صيغة طلبه نفسها لا تدل على تحتيمه، أو اقترنت بطلبه قرائن تدل على عدم التحتيم. فإذا طلب الشارع الفعل بصيغة يسن كذا أو يندب كذا، كان المطلوب بهذه الصيغة مندوبا، وإذا طلبه بصيغة الأمر ودلت القرينة على أن الأمر للندب، كان المطلوب مندوبا، كقوله تعالى: يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه، فإن الأمر بكتابة الدين للندب لا للإيجاب بدليل القرينة التي في الآية نفسها، وهي قوله تعالى: فإن أمن بعضكم بعضا فليؤد الذي اؤتمن أمانته، فإنها تشير إلى أن الدائن له أن يثق بمدينه ويأتمنه من غير كتابة الدين عليه، وكقوله تعالى: فكاتبوهم إن علمتم فيهم خيرا. فمكاتبة المالك عبده مندوبة بقرينة أن المالك حر التصرف في ملكه. خوش، بىز يۇقىرىدا بۇ ئەھكامۇت تەكلىپىينى بەشكە بۆلگەن. بەشكە بۆلۈپ، ۋاجىپ، يەنى ئىجاب، ۋاجىپ، مەندۇب، مۇھەررەم، مەكرۇھ، مۇباھ دەپ. يەنى ۋاجىپ، يەنى ئىجاب. بۇ يۇقىرىدا ئۇنىڭ تونۇشتۇق. ئىككىنچىسى نەدب، يەنى مەندۇب. مەندۇب دېگەن نېمە؟ ئۇنىڭ تەرىپى دېسە، ئەھكامۇت تەكلىپىينىڭكى ئىككىنچىسى بولغان، بەش قىسىم بولغان بولۇپ، ئىككىنچىسى مەندۇب. ئۇنىڭ تەرىپى، ئۇنىڭ تونۇشتۇرۇشى، مەندۇب دېگەن شەرئىي تائالا ئېنى قىلىشنى، مۇكەللەپتىنچۇ ئېنى قىلىشنى تەلەپ قىلغان نەرسە. تەلەپ قىلغان ھالدىكى يەنە چوقۇم ھېلىقى ۋاجىپ دەرىجىسى ئەمەس. ۋاجىپ دەرىجىدىن تۆۋەنراق. ئۇنىڭ تەلەپ بارۇ، ئەمما ۋاجىپ دەرىجىدىن سەل ۋاجىپ ئەمەس بولغان. بۇ خىلدىكى تەلەپلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەندۇب بولىدۇ. تەلەپ بار، ئەمما ئۇ تەلەپ ۋاجىپ ئەمەس، ۋاجىپ دەرىجىدىن سەل تۆۋەن. قانداق دېسە، شۇ سۈرەتلەرگە بولىدۇ-دە، بۇ مەندۇبنىڭ تەلىپىنىڭ سىيغىسىنىڭ ئۆزى ئۇنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرمايدۇ. ياكى يېقىن بولىدۇ-دە، بۇ مەندۇبنىڭ تەلىپىغا بىر قەرىنىكى، بۇ ۋاجىپ ئەمەس ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان بىر قەرىنە شۇنىڭ ياندىشىپ يېقىن بولۇپ كېلىدۇ. مەسىلەن، شەرئىي تائالا بىر قىلىقنى بىر سىيغە بىلەن تەلەپ قىلغان بولسا، يۇسەننۇ كەزا ئەۋ يۇندەبۇ كەزا. مەسىلەن، بىر سىيغە بىلەن بىللە تەلەپ قىپتۇ، سىيغىسى بىللە. ئۇنىڭ ھۆكۈمىنىڭ سىيغىسى بىللىكەن. بۇ سۈننەت بولۇپ قىلىنىدۇ ياكى مۇستەھەب، مەندۇب قىلىنىدۇ، مۇستەھەب قىلىنىدۇ دەپ، ئۇنىڭغا ئۈندىلىدۇ شۇنى قىلىنىشقا دەپ مانا دېگەن بولسا، مۇشۇ شەكىلدە شارىئ تائالا بىر پېئىلنىڭ ئۆزىنى مۇشۇ سىيغىنىڭ ئۆزى بىلەن تەلەپ قىلسا بولىدۇ. بۇ سىيغە بىلەن تەلەپ قىلىنغان بۇ خىل پېئىل نېمە بولىدۇ؟ مەندۇب بولىدۇ دەيدۇ. ئەگەر شارىئ تائالا ئۇنىچۇ بىر ئەمر سىيغىسى بىلەن، مەسىلەن، تەلەپ قىپتۇ. ۋە بىر قەرىنىمۇ باركەن، بۇ ئەمر مەندۇب ئىكەنلىكىنى، ئۇنىڭغا ھېلىقى نېمە قىزىقتۇرۇلغان، ئۈندەلگەن، مۇشۇنداق ئىشنى ئۇقتۇرىدىغانغا بىر قەرىنە ھەم باركەن، قەرىنە ھەم دالالەت قىپتۇ. ئۇ ۋاقىتتا مەتلۇب نېمە بولىدۇ؟ مەندۇب بولىدۇ. گەرچە ئۇنىڭ تەلەپ ئەمر سىيغىسى بىلەن كەلگەن بولسىمۇ، ئاشۇ قەرىنىلىكلا بولغان بولسا، ئۇ ئەمرنىڭكى، ئەمر سىيغىسىنىڭچۇ، بۇ ۋۇجۇبتىن ئىبارەت. ئەگەر ئۇ ئەمر مۇتلەق قەيتسىز، مۇتلەققا كەلسە، ۋۇجۇبنى ئۇقتۇراتتى. ئەمما ئۇ، بۇ يەردە ئەمدى بۇ، نەدبنى ئۇقتۇرىدىغان بۇ نېمە قەرىنە كېلىپ قېلىپ قالسا، ۋۇجۇبتىنچۇ ئۇ نەدبقا چۆرۈپ يۆتكىۋاتىدۇ دەيدۇ ئەمرنى. ئۇ ۋاقىتتا مەتلۇب، تەلەپ قىلىنغان نەرسە مەندۇب بولىدۇ. قىلسا ناھايىتى ياخشى، قىلماي قېلىپ قالسا ئۇنىڭچۇ ھېساب-نىساب بولمايدىغان، مەيدە جازاغا تارتىلمايدۇ دەيدۇ. ئاللا تائالانىڭ سۆزىگە ئوخشاشكى، ھەي مۇئمىنلار، قاچان سىلەر ئېلىم-بېرىم قىلساڭلار، بىر قەرز بىلەن، بىر نېمىگە، ئىلە ئەجەلى مۇسەمما، ھېلىقى بەلگىلەنگەن بىر مۇئەييەن بىر ۋاقىتقىچىلىك بىر قەرز بىلەن، نەق ئەمەس، نېسى مۇنداق ئۆتنە يېرىم، ئېلىم-بېرىم، ئېلىم-سېتىم ئىشلار قىلىپ قالساڭلار، فەكتۇبۇ، بۇنى يېزىڭلار دېدى. بۇ يەردىكى ئەمدى بۇ مەتلۇب ئەمر سىيغىسى بىلەن كەلدى. بۇنى قەتئىي يېزىش كېرەكمۇ؟ بىر ئادەم زادى قانداقلىكىنلا، بىر مۇئامىلە قىلسا ياكى ئىككى ئادەم ئارىلىقىدا، بائىي بىلەن مۇشتەرى ئارىلىقىدا، ئىككىلەن ئارىلىقىدا بىر ئېلىم-بېرىم، سودا، ئۇ بۇ بولغان بولسا، ئۇنى قەتئىي زادى ھۆججەت پۈتۈپ، كاتىپنى بىللە ئەكېلىپ، شاھىدەيننى ئەكېلىپ، بۇنىڭ شۇنداق قىلىش، بۇنىڭغا شۇنداق بىر، ھۆججەت يېزىش كېرەكمۇ؟ دېگەندە، گەرچە بۇنىڭ سىيغىسى مانا فەكتۇبۇ، بۇ مەتلۇب نېمە؟ ئەمر سىيغىسى بىلەن كەلدى. لېكىن بۇنىڭدا بۇ ئەمرنىڭ نەدبى ئۈچۈن كەلگەنلىكى قەرىنە بار. ئۇ قەرىنە قايسى دېگەندە، بۇنىڭدىن تۆۋەنكى ئايەتنىڭ ئۆزى. چوقۇم ئەمرى بۇ قەرزنىڭكى يېزىشقا بولغان ئەمرى نەدب ئۈچۈن دەيدۇ. ئەمەس، ئىجاب ئۈچۈن ئەمەس. بۇ ۋۇجۇبنى ئۇقتۇرمايدۇ، بۇ نەدبنى ئۇقتۇرىدۇ. مۇستەھەب ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ، مەھبۇب ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. ئىجابنى ئۇقتۇرمايدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدىكى قەرىنىنىڭ دەلىلى بىلەن. بۇ ئەمدى قۇرئانى كەرىمدىكى ئەڭ ئۇزۇن ئايەتنىڭ ئۆزى شۇ. سۈرە بەقەرىنىڭ ئەڭ ئاخىرقى ئايىتى. مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە، يەنە مۇشۇ ئايەتنىڭ ئۆزى بار. قايسى ئۇ دېگەندە، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ. ئەگەر سىلەرنىڭ بەزىڭلار بەزىسىگە ئىشەنسە، ئۇ، قىلىپ قويغان ئامانەتنىڭ ئۆزىنى ئامانەت يوسۇندا، ئامانەت بويىچە ئادا قىلسۇن دەپ. بۇ ئايەت ئۇقتۇردى، ئىشارەت قىلدى. شۇنىڭ ئۇقتۇردىكى چوقۇم بىر قەرزدار ئۆزىنىڭكى نېمىسىگە قەرز بەرگەن ئادەمگە ئىشەنگەن بولسا، ئۇنىڭغىچۇ ھېلىقى خەت چەك بىر نەرسە يازماستىن، ئەمىن بولسا، ئۇنىڭ ئۈستىگە قەرزنىڭ بارلىقىنى يازماستىن ئىشەنچ بولغان بولسا، قانداق قىلغاي؟ فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا. بەزىڭلار بەزىگە ئىشەنچ قىلغان بولسا، ئۇرۇق تۇغقانكەن ياكى يېقىن دوست يارانلىكەن، مانداق بولسا ئۇنى ئادا قىلسۇن. ئۇنىڭ قويغان ئامانەتنى ئامانەت بويىچە بەرسۇن، ئادا قىلسۇن. دېدى. بۇنىڭدا مەسىلەن، ئۇنىڭدا ھېلىقى خەت چەك بىر نەرسە، بىر ھۆججەت بىر نەرسە پۈتۈپ، ئۇ بۇ دېيىشنى نېمە قىلمىدى. ئەگەر ئىشەنچ بولسا، بۇنىڭغا، ئۇنىڭ ئامانەت قىلغان نەرسىنى ئادا قىلسۇن، بەرسۇن دېدى. لېكىن ئۇ يەردە ھېلىقى ھۆججەت يېزىشىڭلار ۋە ھاكازا دېمىدى. بۇ ئايەتنىڭ ئۆزى ئاي فاكتبوه دېگەن ئەمىرنىڭكى بۇ نېمىسىنچۇ، بۇ گەرچە ئەمىر سىيغىسى بىلەن كەلگەن بولسىمۇ، بۇ تۆۋەنكى بۇ ئايەت، مۇشۇ ئايەتنىڭكى بولغانلىقى مۇشۇ قەرىنە، بۇ ئەمىرنى نەدبگە، يەنى مۇستەھەبكىچۇ يۆتكىۋاتىدۇ دەيدۇ. چوقۇم بۇ ئايەت ئىشارەت قىلىدۇ. شۇنىڭغا ئىشارە، نە؟ ۋە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، فكاتبوهم إن علمتم فيهم خيرا. ئەگەر ئۇنىڭغىچۇ بىر ياخشىلىقنى بىلسەڭلار، ئۇنىڭغا، يېزىڭلار، يېزىشىڭلار. يېزىپ بېرىڭلار ئۇلارغا. يەنى مالىكنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى قۇلىغا بىر خوجايىننىڭكى ئۆزىنىڭ قۇلىغا بىر نەرسىنى يېزىپ بېرىشى، بۇ مەندۇب. بۇ ئۈندەلگەن ئىش. مۇستەھەب ئىش. نېمە ئۈچۈن؟ شۇنىڭ قەرىنىسى بىلەنكى چوقۇم مالىك بولسا ئۆزىنىڭ مۈلكىدىچۇ تەسەررۇپ قىلىش ھۆر، ئەركىن. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇنىڭدا، ئەگەر بۇنىڭدا ياخشىلىقنى كۆرسەڭلار، بىلسەڭلار دېدى. ئۇنىڭ دېمەك، بۇ ھېلىقى، بۇ يەردىكى ئەمر گەرچە فكاتبوهم دېگەن بۇ ئەمر نېمىسىدىن كەلگەن بولسىمۇ، بۇ تەلەپ ئەمر سىيغىسىدىن كەلگەن بولسىمۇ، بۇ نېمىنى ئۇقتۇرىدۇ؟ نەدبنى ئۇقتۇرىدۇ بۇ يەردىكى ئەمر دەيدۇ. مۇشۇ يەردىكى إن علمتم فيهم خيرا دېگەننىڭ قەرىنىسى. فالمطلوب فعله إن كانت صيغة طلبه نفسها تدل على أنه حتم ولازم، فهو الواجب، مثل كتب عليكم، فرض عليكم، وقضى ربك. وإن كانت صيغة طلبه نفسها تدل على أنه غير حتم، فهو المندوب، مثل ندب لكم، سن لكم. وإن كانت صيغة طلبه نفسها لا تدل على طلب حتم أو غير حتم، استدل بالقرائن على أن المطلوب واجب أو مندوب. وقد تكون قرينة نصا، وقد تكون ما يؤخذ من مبادئ الشريعة العامة وقواعدها الكلية، وقد تكون ترتيب العقوبة على ترك الفعل وعدم ترتيبها. يەنى قىلىش تەلەپ قىلىنغان نەرسە، ئەگەر ئۇ قىلىشنى تەلەپ قىلغان نەرسىنىڭ سىيغىسىنىڭ ئۆزى ئۇقتۇرسا، چوقۇم ئۇ ھەتمىي ۋە لازىم ئىكەنلىكىنى ئۇقتۇرسا، يەنى قىلىش تەلەپ قىلىنغان نەرسە. ئەگەر بولسا، ئۇ پېئىلنى تەلەپ قىلغان سىيغىنىڭ ئۆزى، چوقۇم ئۇ پېئىل ھەتمىي ۋە لازىم دېگەننى ئۇقتۇرسا، ئۇ ۋاجىپ. مەسىلەن، ئۇ سىيغە قايسى؟ سىلەرگە يېزىلدى. سىلەرگە پەرز قىلىندى. وقضى ربك، رەببىڭ بۇيرۇدى، ھۆكۈم قىلدى دېگەن ئوخشاش. بۇ سىيغىلەر كەلسە، بۇ ھەتمىي لازىم ئۇقتۇرىدۇ. بۇ ۋاجىپ دەيدۇ. ئەگەر بۇنىڭ تەلىپىنىڭ سىيغىسىنىڭ ئۆزى ئۇقتۇرغان ئۇ ھەتمىنىڭ غەيرىنى، ۋاجىپ ئەمەس، ۋاجىپنىڭ غەيرىنى ئۇقتۇرغان بولسا، ئۇ مەندۇب. مەسىلەن، ندب لكم. سىيغىنىڭ ئۆزىدىنلا، سىيغىسىغا قاراپ باقساق، بۇ ۋاجىپنىڭ غەيرىنى ئۇقتۇرىدىكەن. ئۇنداق بولغاندا بۇ نېمە؟ مەندۇب دەيدۇ. مۇستەھەب قىلىندى سىلەرگە، سۈننەت قىلىندى سىلەرگە دېگەن ئوخشاش مۇشۇ سىيغە مانا كەلگەن بولسا. ئەگەر ئۇنىڭ تەلىپىنىڭ سىيغىسىنىڭ ئۆزى تەلەپ بىر ۋۇجۇب ياكى ۋاجىپ ياكى ۋاجىپ ئەمەس دېگەن تەلەپنى ئۇقتۇرمايدىغان بولسا، بۇ دەلىل تەلەپ قىپتۇ قەرىنە بىلەن. قەرىنە بىلەن دەلىل تەلەپ قىپتۇ. شۇنىڭغا چوقۇم مەتلۇب، ۋاجىپ يا مەندۇب دېگەننى، ئەگەر بۇنداق ئۇقتۇرمىغان بولسا، قەرىنە بىلەن دالالەت قىلىدۇ. قەرىنە بىلەنچۇ دەلىل تەلەپ قىلىدۇ. ئۇ قىلىقنى تەلەپ قىلىنغان نەرسە يا چوقۇم قىلىش ۋاجىپكەن، تەلەپ ھەتمىيكەن، يا تەلەپ غەيرىي ھەتمىيكەن، مەندۇبكەن دەپ ئۇنى قەرىنە بىلەن دەلىل تەلەپ قىلغان بولىدۇ دەيدۇ. بەزى قەرىنە نەس بولغان بولىدۇ. بەزىدە ئومۇمىي شەرىئەت، شەرئىينىڭ ئومۇمىي مەبادى پىرىنسىپلىرىدىن، ئومۇمىي قائىدە كۇللىرىدىن ئېلىنىدۇ. ۋە بەزىدە بولىدۇ جازانىڭ تەرتىپى يەنى قىلىشنى تەرك ئەتكەنگە قارىتا ۋە ئۇنىڭ تەرتىپىنىڭكى ۋە ئەدەمى تەرتىبىھا. ئۇنىڭ تەرتىپىنىڭكى بولمىغىنىغا قارىتا جازانىڭ تەرتىپى بولۇپ قېلىپ قالىدۇ. بەزىدە بولۇپ قالىدۇ جازانىڭ تەرتىپى بىر نەرسىنى قىلمىغانغا قارىتا. مانى ئەسلى قىلىش لازىمكەنتۇق. مۇشۇ قىلمىغانغا قارىتا بۇ جازا يۈرگۈزۈلۈپتۇ. دەپ مۇنداق بولىدۇ-دە. مەسىلەن، بۇ ئۇنداق بولغاندا، بۇنى ئېنىق قىلىش يەنە ۋاجىپ بولىدۇ دېمەكچىدە، مەسىلەن. قىلمىغانغا قارىتا جازا بېرىلگەن بولسا، قىلىش لازىم دېگەن چىقىدۇ. مۇنداق بولىدۇ دەيدۇ. ولهذا اشتهر تعريف الواجب بأنه ما استحق تاركه العقوبة، وتعريف المندوب بأنه ما لا يستحق تاركه العقوبة وقد يستحق العتاب. مۇشۇ جەھەتتىن بۇ ۋاجىپنىڭ تەرىپى ناھايىتى مەشھۇر، شۆھرەت تاپتى، مەشھۇر بولدى. نېمە بىلەن؟ شۇ تەرىپ بىلەن مەشھۇر بولدىكى، ئۇ ۋاجىپ دېگەن نېمە دېسە، ئۇنى تەرك ئەتكەن ئادەم جازاغا لايىق بولىدۇ دېگەن مۇشۇ تەرىپ بىلەن مەشھۇر بولدى. ۋاجىپ دېگەن ما استحق تاركه العقوبة دېگەن مۇشۇ تەرىپات بىلەن ناھايىتى ھەممە ئادەمنىڭ، پۈتۈن ئۇسۇلىيلارنىڭ ئاغزىدا بۇ گەپ بار، بۇ مەشھۇر بولدى. مەندۇبنىڭ تەرىپى دېسە، مەندۇب دېگەن نېمە دېسە، شۇ سۈرەتتىنكى ئۇ مەندۇب دېگەن بىر نەرسىكى، بىر پېئىلكى لايىق بولمايدۇ. ئۇ پېئىلنى تەرك ئەتكۈچى جازاغا لايىق بولمايدۇ. مۇمكىن بىر كايىشقا، بىراز كايىشقا لايىق بولۇپ قېلىشى مۇمكىن، ئەمما ئۇ جازاغا تارتىلىپ، جازاغا لايىق بولمايدۇ دېگەن گەپ بىلەن مەشھۇر بولدى دەيدۇ. ئەمدى بۇ مەندۇب بىر نەچچە قىسىم بولىدىكەن-دە. مەندۇبنىڭ قىسىملىرى، أقسامه. المندوب ينقسم إلى ثلاثة أقسام: مندوب مطلوب فعله على وجه التأكيد، وهو لا يستحق تاركه العقاب، ولكن يستحق اللوم والعتاب. ومن هذا السنن والمندوبات التي تعد شرعا مكملة للواجبات كالأذان وأداء الصلوات الخمس جماعة، ومنه كل ما واظب عليه الرسول في شؤونه الدينية ولم يتركه إلا مرة أو مرتين ليدل على عدم تحتيمه كالمضمضة في الوضوء وقراءة سورة أو آية بعد الفاتحة في الصلاة. مەندۇبكى، يەنى قىلىش تەلەپ قىلىنغان مەندۇب. ئۇ تەكىت ۋەجىگە بىنائەن. مەندۇب دەپ سەل قارىماستىن، ئۇنى قىلىش تەلەپ قىلىنغان نەرسە. قىلىش ناھايىتى ۋاجىپ ئەمەس، ئەمما قىلىش ناھايىتى ياخشى. ئۇنىڭغا سەل قاراشقا بولمايدىغان مەندۇبلار. ئۇنى تەرك ئەتكەن ئادەم، ئەمما ھېلىقى جازاغا تارتىلمايدۇ. جازاغا لايىق بولمايدۇ. چۈنكى ئۇ مەندۇب ئۇ. لېكىن ئۇنى قىلىش تەكىت ۋەجىگە بىنائەن قىلىش تەلەپ قىلىنغان نەرسە. قىلىش ناھايىتى ياخشى. قىلىش ناھايىتى جىق، مول ساۋابلارغا ئېرىشىدۇ دېمەكچىدە. لېكىن، بۇ ھېلىقى جازاغا تارتىلمايكەنغۇ دەپ، لېكىنلام ئۇنى قىلماسلىقنىڭ ئۆزى مالامەت ۋە كايىشقا لايىق بولىدۇ. مەسىلەن، بۇ سۈننەت، بۇ مەندۇباتلارنىڭ قاتارىدىكى شەرئەن، بۇ ھېلىقى ۋاجىباتلارنى، بۇ سۈننەت ۋە مەندۇباتلارنىڭ قاتارىدىكى شەرئەن سانىلىدىغان سۈننەت ۋە مەندۇبلارنىڭ قاتارىدىندۇر. مۇكەممەل قىلغۇچى بولغان ھالەتتە بۇ سۈننەت ۋە مەندۇباتلار ۋاجىباتلارنى. بۇ ۋاجىپنىڭ ئۆزى ئەمەس، ئەمما ۋاجىپنى بىر تولدۇرغۇچى، ۋاجىپنىچۇ، بىر نېمىسى، ئاشۇنىڭغا بىر ياردەمچى، مۇنداقچە ئېيتقاندا، ۋاجىپنىڭ تولدۇرغۇچىسى. مەسىلەن، ئەزان ئوقۇغانغا ئوخشاش ناماز ئۈچۈن ۋە بەش نامازلارنىڭ ئۆزىنى جامائەت بىلەن ئادا قىلغانغا ئوخشاش. بۇنىڭ ھەممىسى نېمە؟ سۈننەت. كى بۇ ۋاجىباتلارنى تولدۇرىدىغان، بۇ بولماي قېلىپ قالسا، ۋاجىپ بىراز ناقىس بولۇپ قالىدىغان، مۇشۇنىڭغا ئوخشاش شەرئىيدە مۇنداق سانىلىدىغان ئىشلارنىڭ قاتارىدىن بۇ. ۋە ئۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، بۇ سۈننەتنىڭ قاتارىدىن يەنە ھەر قانداق ئىشكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئۆزىنىڭكى دىنىي ئىش كۈچلىرىچۇ داۋاملىق ئېلىپ بارغان ئىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرك ئەتمىگەن ئىشلار. ئۇنى ھاياتىدا داۋاملىق قىلىپ كەلدى، لېكىن بىر ئىش خاتا قىلماي قالدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ۋاجىپ بولۇپ قالمىسۇن دېگەننى كۆرسەتسۇن ئۈچۈن بىر ئىش خاتا قىلماي قويۇپ قويدى. ئەگەر ئۇ ئۇنى داۋاملىق قىلىپ بەرسە، ئۇ ۋاجىپقا ئايلىنىپ قالىدۇ. شۇڭا بىر ئىش خاتا قىلماي قالدى. ئۇنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرمىسۇن ئۈچۈن. نېمە؟ ۋاجىپ ئەمەسلىكىنى ئۇقتۇرسۇن ئۈچۈن. مەسىلەن، تاھارەتتە، مەسىلەن، بۇرنىغا سۇ ئالغانغا ئوخشاش، ئاغزى بۇرنىغا. ۋە بىر سۈرىنى ئوقۇغانغا ئوخشاش يا بىر ئايەتنى ئوقۇغانغا ئوخشاش نامازدا پاتىھەدىن كېيىن. بۇنىڭ ھەممىسى نېمە دېگەندە، بۇ گەرچە ۋاجىپ بولمىسىمۇ، ۋاجىباتلارنى مۇكەممەل قىلىدىغان، نېمە، سۈننەت ياكى مەندۇباتلارنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. ويسمى هذا القسم السنة، هذا القسم السنة المؤكدة أو سنة الهدي. بۇ قىسىمنى سۈننەت مۇئەككەدە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاياتىدا داۋاملىق قىلىپ كەلگەن، لېكىن بىر نەچچە قاتار قىلماي قالغان، بۇ ۋاجىپقا ئايلىنىپ قالمىسۇن ئۈچۈن قىلماي قالغان بۇ سۈننەتنى سۈننەت مۇئەككەدە دەپ ئاتىلىدۇ. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىيەسى، سۈننەت ھەدىيە دەپ مۇنداق ئاتىلىدۇ دەيدۇ. ومندوب مشروع فعله وفاعله يثاب وتاركه لا يستحق عقابا ولا لوما. ومن هذا ما لم يواظب الرسول صلى الله عليه وسلم على فعله، بل فعله مرة أو أكثر وتركه. ومنه جميع التطوعات كالتصدق على الفقير أو صيام يوم الخميس من كل أسبوع أو صلاة ركعات زيادة عن الفرض وعن السنة المؤكدة. يەنى مەندۇب دېگەن ئېنى قىلىش نېمە؟ ئېنى قىلىشچۇ يوللۇق بولغان نەرسە. مەندۇبكى، ئېنى قىلىش يول قويۇلغان مەندۇب. ئۇنى قىلغان ئادەم جىق ساۋابقا ئېرىشىدۇ. ئەمما قىلمىغان ئادەم جازا ۋە مالامەت، ئەيىبلاشقا دۇچ كەلمەيدۇ. بۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى قىلىپ داۋاملاشمىغان نەرسە. بەلكىم ئۇنى بىر ئىككى قاتار قىلدى ياكى ئۇنى جىقراق قىلدى ۋە ئۇنى قىلماي تاشلاپمۇ قويدى. ئۇنى، بۇ مەندۇبكى، ئېنى قىلىش مەشرۇ بولغان مەندۇب دېيىلىدۇ. يۇقىرىقى ئۇنى قىلىش مەتلۇب بولغان. ۋاجىپ ئەمەس، ۋاجىپنىڭ تولدۇرغۇچىسى. ئۇ مەندۇبكى قىلىش مەتلۇب بولغان. ماۋۇ مەندۇبكى ئېنى قىلىش يوللۇق بولغان. قىلسا مەيلى، قىلمىسا مەيلى. قىلغان ئادەم ساۋابقا ئېرىشىدىغان، قىلمىغانلار ئىقاب ۋە لەۋمگە، مالامەتكە لايىق بولمايدىغان. ئۇنىڭ قاتارىدىن پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم داۋاملىق قىلمىغان نەرسىلەر. مەسىلەن، بەلكى ئۇنى بىر ئىككى قاتار قىلدى، يەنى ئۇنى جىق قىلدى، ئۇنىڭ كېيىن تەرك ئەتتى. ئۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، تەتەۋۋۇ سەدىقىلەر. سەدىقە بەرگەن ئوخشاش پەقىرلەرگە، مەسىلەن، ياكى ھەر ھەپتىدىن پەيشەنبە كۈنى روزا تۇتقانغا ئوخشاش، ياكى، پەرزدىن بىر قانچە رەكەت نامازنى ئارتۇق ئوقۇغانغا ئوخشاش، مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ۋە پەرزدىن ۋە سۈننەت مۇئەككەدىدىن زىيادە بولغان، زىيادە، يەنە سۈننەت مۇئەككەدە بولسا، پەرز بولسا، ئەلۋەتتە، سۈننەت مۇئەككەدە بولسىمۇ، ئۇنى چۈنكى قىلىش مەتلۇب بولغاندىكىن، ئۇنىڭدىن ئارتۇق، ئۇنىڭدىنمۇ ھېلىقى زىيادە قىلىپ، بىر قانچە رەكەت ناماز ئوقۇغانغا ئوخشاش دەيدۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ مەندۇبكى، يەنى قىلىش مەشرۇ بولغان. قىلسا ساۋابقا ئېرىشىدىغان، قىلمىسا جازاغا مۇپتىلا بولمايدىغان مەندۇبنىڭ قاتارىدىن دەيدۇ. ويسمى هذا القسم السنة الزائدة أو النافلة. ئاتىلىدۇ بۇ قىسىمنى. يەنى بۇ مەندۇبۇن مەشرۇئۇن فىئلۇھۇ بولغان بۇ قىسىمنىچۇ، سۈننەت زائىدە دەپ ئاتىلىدۇ يا سۈننەتكە ناپىلە. سۈننەتكە زائىدە، يەنى پەرزدىن زىيادە يا سۈننەت مۇئەككەدىن زىيادە ياكى نەپلە، مۇنداق بىر، نېمە، قىلمىش دەپ ئاتىلىدۇ دەيدۇ. سۈننەت زائىدە يا سۈننەت ناپىلە دەپ ئاتىلىدۇ دەيدۇ بۇ قىسىمنى. ومندوب زائد أي يعد من الكماليات للمكلف. ومن هذا الاقتداء بالرسول صلى الله عليه وسلم في أموره العادية التي تصدر عنه بصفته إنسانا، كأن يأكل ويشرب ويمشي وينام ويلبس على الصفة التي كان يسير عليها الرسول صلى الله عليه وسلم، فإن الاقتداء في هذه الأمور وأمثالها كمالي ويعد من محاسن المكلف، لأنه يدل على حبه للرسول صلى الله عليه وسلم وفرط تعلقه به. ولكن من لم يقتد بالرسول صلى الله عليه وسلم في مثل هذه الأمور لا يعد مسيئا، لأن هذه ليست من تشريعه ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ويسمى هذا القسم مستحبا وأدبا وفضيلة. ۋە مەندۇبكى ئەمدى زايىد بولغان مەندۇب. بىر مەندۇبكى زىيادە. نېمىدىن زىيادە؟ پەرزدىن زىيادە، سۈننەت مۇئەككەدىدىن زىيادە. ۋەلا سۈننەت زايىدە، سۈننەت ناپىلدىنمۇ زىيادە. مەندۇبكى زايىد. سانىلىدۇ بۇنىچۇ مۇكەللەپنىڭكى كامالىيەتلىرىنىڭ قاتارىدىن. مۇكەللەپ تېخىمۇ مەن جىق بىر رەسۇلۇللاھقا بىر مۇكەممەل، تولۇق رەۋىشتە مەن بىر ئىقتىدا، رەسۇلۇللاھقىچۇ، مەن بىر رەسۇلۇللاھتىن ئۈلگە ئالايچۇ. رەسۇلۇللاھ قىلغاننى تولۇق، مۇكەممەل بىر رەۋىشتە مەن بىر ياشايچۇ دېگەن مانداق ئادەملەر ئۈچۈن بۇ نېمە بولىدۇ؟ بۇ كامالىيەت بولغان بولىدۇ-دە. بۇنى چوقۇم بىر كىمگە تېڭىلمايدىغان مۇكەللەپ ئۈچۈن بىر كامالىيەتنىڭ قاتارىدىن دەپ سانىلىدۇ بۇنى. تېخىمۇ مۇكەممەل، بۇ مۇكەللەپنىڭ رەسۇلۇللاھقا بولغان ئىقتىدا قىلىشنى تېخى مۇكەممەللەشتۈرىدىغان مانداق بىر مەندۇب ئاتىلىدۇ، دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇنىڭ قاتارىدىندۇر، ومن هذا الاقتداء بالرسول صلى الله عليه وسلم. ئەم مۇشۇ مەندۇب زايىدنىڭكى، يەنى مۇشۇ مۇكەللەپ ئۈچۈن بولغان كامالىيەتنىڭ قاتارىدىندۇر، ياكى مەندۇب زايىدنىڭ قاتارىدىندۇر، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىقتىدا قىلىش، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئادەتتىكى ئىشلىرىدا. دىنغا ئالاقىدار ئەمەس، ئادەتتىكى يەپ ئىچىدىغان، كىيىدىغان، ماڭىدىغان، ئۇ، بۇ. مانداق ئىش كۈچلەردە رەسۇلۇللاھقا ئىقتىدا قىلىش. رەسۇلۇللاھ ما يول بىلەن ماڭاتتى، مەن شۇ يول بىلەن ماڭايچۇ. ما دەرەخنىڭ تۈۋىدە ئولتۇرغانتى، مەن بىردەم ئارام ئالايچۇ، رەسۇلۇللاھ مۇشۇ يەردە ئولتۇرۇپتىكەن دەپ. پالان يەردە بىر ئىككى رەكەت ناماز ئوقۇپتىكەن، مەن مۇشۇ يەردە ناماز ئوقايچۇ دېگەنگە ئوخشاش. مەسىلەن، مانداق بىر نەرسىنى ياخشى كۆرەتتى، يەيتتى، مەنمۇ يەيچۇ. مانداق نەرسىنى ئىچەتتى، ياخشى كۆرەتتى، مەنمۇ يەيچۇ، ئىچەيچۇ دېگەندەك. مەسىلەن، ئۆزىنىڭكى ئادەتتىكى ئىش كۈچلىرىدىن بولغان ئىشلاردا رەسۇلۇللاھقا بولغان ئىقتىدا قىلىش، بۇ نېمە؟ مەندۇب زايىدە دەيدۇ. بۇ ئۇمۇر ئادىي دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىنسانىي سۈپىتى بىلەن چىقىدىغان نەرسە. مەسىلەن، يېگەنگە ئوخشاش، ئىچكەنگە ئوخشاش، مېڭىش، ئۇخلاش دېگەن ئوخشاش، كىيىنگەنگە ئوخشاش بىر خىل سۈپەتتىكى، ئېنىڭ ئۈستىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھاياتىنى ئاشۇنىڭ ئۈستىدە ئېقىش تاپقان، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېنىڭ ئۈستىدە سەير قىلغان، مۇشۇ سۈپەت ئۈستىدە مېڭىش، تۇرۇش، ھەرىكەتچانلىقى ھەممىسى. ئۆزىنىڭ ئىنسانىي سۈپىتىدىلا سادىر بولىدىغان بۇ خىل ئادەتتىكى ئىشلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىقتىدا قىلىشنىڭ ئۆزى نېمە؟ بۇمۇ مۇشۇ مەندۇب زايىدنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. چوقۇم، مەسىلەن، بۇ ئىشلاردا ۋە بۇ ئىشلارنىڭ ئوخشاشلىرىدا ئىقتىدا قىلىش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ كامالىي، بۇ بوپ كەتسە نۇرۇن ئەلا نۇر بولۇپ كېتىدىغان مۇنداق ئىش. ئەگەر بۇ بولماي قېلىپ قالسا، ئۇنىڭ ئىمانىغا، ئۇنىڭ ساۋابقا ئېرىشىشىغا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شاپائىتىدىن مەھرۇم قېلىشىغا مۇنداق توسالغۇ بولۇپ قالىدىغان مۇنداق ئەمەس. سانىلىدۇ بۇنى مۇكەللەپنىڭ مەھاسىن، گۈزەللىكنىڭ قاتارىدىن دەپ سانىلىدۇ. مۇكەللەپنىڭكى گۈزەل، ئۇنىڭكى ناھايىتى رەسۇلۇللاھقىچۇ ئىقتىدا قىلىشقا ناھايىتى ئاڭلىق رىئايە قىلغىنىنىڭ قاتارىدىن دەپ سانىلىدۇ. چۈنكى ئۇقتۇردا بۇ، ئۇ مۇكەللەپنىڭ ئۇ قىلمىشى، ئۇ مۇكەللەپنىڭچۇ رەسۇلۇللاھقا بولغان سۆيگۈسىنى ئۇقتۇرىدۇ. رەسۇلۇللاھقا بولغان ئۇ كىشىنىڭكى، ئۇ رەسۇلۇللاھقا بولغان باغلىنىشنىڭ ناھايىتى پەۋقۇلئاددە ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ-دە. لېكىن بىر ئادەم رەسۇلۇللاھقا بۇ ئىشلار ھەققىدە ئىقتىدا قىلماپتۇ. مۇشۇ ئۇمۇر ئەل ئادىيە ئىشلىرى توغرىدا رەسۇلۇللاھ ئىقتىدا قىلمىغان بولسا، بۇ ئادەمنى سەن شەرىئەتكە زىت مۇنداق ئىشلارنى قىلىپ قالدىڭ دەپ سانالمايدۇ. مۇسىي دەپ سانالمايدۇ. سەن رەسۇلۇللاھقا بۇ ئىقتىدا قىلمىدىڭ، رەسۇلۇللاھنىڭ سۈننىتىنى بىجا كەلتۈرمىدىڭ دېيىلمەيدۇ. چۈنكى بۇ ئىش رەسۇلۇللاھ ئەلەيھىسسالامنىڭ سۈننەتلىرىدىن ئەمەس. ئاتىلىدۇ بۇ قىسمىنى مۇستەھەب دەپ ئاتىلىدۇ ۋە ئەدەب ۋە پەزىلەت دەپ ئاتىلىدۇ دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن توختايمىز. دەرسىمىزنىڭ كېيىنكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.